بسم اللہ الرحمن الرحیم۔ پیارے دوستو، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ میں امید کرینا کہ میݙے سارے سڄݨ ٻیلی بالکل ٹھیک ٹھاک تے خوش باش ہوسو۔ سݨو سئیں، سرائیکی جھوک ٹی وی اپݨے ہک نویں نویں رنگ، نویں نویں پروگرام گھن کرہیں نت تہاݙے سامݨے ایݙے خوبصورت انٹرویو، خوبصورت پروگرام گھن کے آندی ہے۔ ثقافت دے حوالے دے نال انہیں دا ٻہوں وݙا ناں ہے، جیندے وچ یعنی کہ اساں وساخی کوں آکھوں، جیویں سرائیکی ساݙی اے ٻہوں وݙی ثقافت ہے وساخی۔ جݙاں وساخی دا ناں آندے تاں پہلے پچھلے ݙیہاڑیں وی کجھ عرصہ پہلے میں ہک اخبار پڑھدا پیا ہم، روزنامہ خبریں۔ انہیں دے وچ روزنامہ خبریں تے ہک پورا صفحہ چھپیا پیا ملک مرید حسین ببھاݨ دا، ایندے نال وساخی دے حوالے نال، ثقافت دے حوالے نال۔ ہاں، میکوں انہیں دی وی انٹرویو کرݨ دی سک ہئی۔ بہرحال، انہیں کولوں پہلے ملک ساݙے نال موجود ہن۔ ایں وقت ملک آصف شہزاد کیتر سئیں ہوݨی ساݙے نال موجود ہن۔ انہیں نال ڳالھ مہاڑ کرینے ہیں، ایں ثقافت دے حوالے نال، وساخی دے حوالے نال ڳالھیں کرن۔ جی ملک آصف شہزاد کیتر سئیں، السلام علیکم۔ وعلیکم السلام سئیں، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ بے حد مشکور ہاں میں سرائیکی جھوک ٹی وی دا، جیں میکوں ٹائم ݙتے، انہیں اپݨے پروگرام میں میکوں شامل کیتے۔ میں بے حد مشکور ہاں انہاں دا، انہاں دی محبت ہئی، میکوں سݙن ہے۔ جی ملک آصف سئیں، تہاݙیاں محبتاں، تہاݙا پیار، تہاݙا خلوص کہ تساں اپݨے قیمتی وقت دے وچوں وقت کڈھ کریں تے ساݙے چینل کوں تساں ٹائم ݙتا۔ جی جی، بس۔ سئیں، اساں آنے ہیں ثقافت والے پاسے، تہاݙے وساخی والے پاسے۔ تساں کوں اے ݙسیسو ساݙے ݙیکھݨ والی عوام کوں کہ تساں کتنا عرصے توں ایں ثقافت، ایں وساخی دے نال منسلک ہیوے، کتنا عرصہ تھی ڳئے تہاکوں؟ جی، میکوں تقریباً 1996 شوق لڳا۔ اساں ݙاند گھدے ہن، قیمتی قیمتی ݙاند ہن ساݙے کولوں۔ جی۔ جیندے وچ اساں عوام کوں اے شغل ݙکھینے ہیں۔ جی۔ عوام ایں میلے ݙیکھ تے ٻہوں خوش ہے تے او ساکوں پسند وی کرن ہن، بھئی اچھے لوگ ہن، اخلاق والے ہن، پیار محبت کرݨ والے لوگ ہن۔ اچھا، ماشاءاللہ سئیں، ایہو جیہاں کافی سارے ثقافتی یعنی کہ رنگ ہن جنہیں دے اتے جوئے وی لڳدن، دوڑ ہووے، وساخی ہووے۔ اچھا، ایں وساخی دے اتے تاں کوئی جوا شوا نہیں لڳدا؟ نہ سئیں، ایندے وچ کوئی جوئے نہیں لڳدے۔ اے ہک ساݙی ثقافت ہے، ایندے وچ ہک پڳ ملدی ہے ݙاندیں کوں، جیڑھے ٻدھن، او ݙاندیں دی وی عزت ہوندی ہے، جیڑھے ݙاند مالک ہن، انہاں دی وی عزت ہوندی ہے۔ ایندے وچ بزرگ بزرگ لوگ آ ویندن، تماشا ݙیہدن تے خوش تھیندن۔ اپݨے وسیب دے وچ ٻہوں عرصے توں تساں آکھیا بھئی 96 کولوں تساں ایں فیلڈ دے وچ آیو تے تہاݙے یکدم ݙاند آنن پئے، کتنے ݙاند ہن ایں وقت؟ جی جی، ساݙے یکدم ݙاند آنن پئے، ایں ٹائم ساݙے کولوں ݙو ݙاند ہن پئے جو ضلع مظفر گڑھ دا فخر ہن پئے۔ ماشاءاللہ سئیں۔ اچھا، اے میں پچھلے ݙیہاڑیں ہک جا تے وساخی ہئی تے سناویں دے نال میں وساخی تے ڳیا تاں اتھاں ہک تذکرہ، دوست کافی سارے چھیڑی ٻیٹھے ہن بھئی اے فلانے the group ہے، اے فلانے the group ہے، اے فلانے the group. کیا ایندے وچ وی باقی چیزیں دی کار، باقی ثقافتیں گروپیں دی کار، ایندے گروپ بندی ہوندی ہے؟ جی ہاں، جی ہاں سئیں، ایندے which group بندی ہوندی ہے، ایندے وچ ہر گروپ دا اپݨا اپݨا ݙاند بھڄدن۔ اچھا سئیں۔ ہر لوگ، ہر ݙاند جیڑھا گروپ دا ہووے، اوں کوں پسند کرنن۔ ایندے وچ ٻہوں مخلوق کٹھی تھیندی ہے، لوگ آندن، ثقافت کوں بھرپور ایہو ݙیکھدن، شو جیڑھا ݙانداں دا تماشا ݙیہدن۔ ملک صاحب، ایں وقت تہاݙے گروپ دے وچ کیڑھے کیڑھے ݙاند ہن، کیڑھے کیڑھے دوست ہن تہاݙے نال؟ ساݙے گروپ دے نال ملک خورشید دریک دے ݙاند ہن، تے جیندے وچ میݙے اپݨے ݙاند ہن، ملک غلام قاسم کیتر دے تے ملک غلام فرید کیتر صاحب دا۔ ماشاءاللہ سئیں، تساں سوہݨا اے ہک رنگ ہے، سوہݨی۔ اچھا، تساں اے کتنا کتنا عرصے کولو، یعنی کہ عرصے بعد وساخی ہوندی ہے؟ اتھاں سر ہر ہفتے دے وچ بھڄیندے ہیں، کݙہیں 15 ݙینہوار بھڄیندے ہیں۔ اے مختلف ٹائم ہن انہاں دے۔ لیکن اڄ کل تے جیڑھے حالات، اے کرونا دے حالات تھئے ودن، اے تاں پولیس والے، انتظامیہ ہے تاں وساخیاں نہیں بھڄاوݨ ݙیندے۔ کیا ایں وقت وی وساخیاں ہن، بھڄیندے پئے وے؟ پہلو تاں کائنا بھڄیندے ہاسے کرونا دی وجہ کولو۔ جی۔ احتیاط واسطے ݙاند نہ بھڄیندے ہاسے بھئی، فلاں فلاں حکومت آہدی پئی بھئی تساں ݙاند نہ بھڄاؤ، کرونا دے وچ کٹھ نہ کرو۔ ہݨ ماشاءاللہ اللہ دی مہربانی ہے، کرونا کم تھی ڳئے، ہݨ ݙاند بھڄیندے کھڑے ہیں۔ اچھا سوہݨا، اے ݙسیسو ساکوں کہ بعض اوقات، کیونکہ میکوں وساخی دا پتہ لڳدا نہیں، محسوس نہ کریسو تساں، جو آہدن بھئی اے ساݙا 50,000 دا ݙاند ہے، 40,000 دا ݙاند ہے، 20,000 دا ݙاند ہے۔ کیا واقعی کہیں ݙاندیں دیاں ایویں قیمتاں ہوندین؟ ݙاندیں دیاں قیمتاں انہیں کولوں ٻہوں اتے ہوندن۔ ݙاند 5، 5 لکھ دے ہن، 10، 10 لکھ دے ہن، 20، 20 لکھ دے ݙاند ہی ہن۔ انہیں وچ مختلف قیمتاں ہوندیاں ݙاندیں دیاں۔ ایں وقت جیڑھے تہاݙے کولوں ݙاند ہن، جیڑھا سب توں وݙا ݙاند، اوندی کتنا ہے قیمت تک ہوسی؟ اوندی قیمت سائیں 10 لکھ ہے۔ اچھا، 10 لکھ لڳا کھڑے؟ جی جی، 10 لکھ روپیہ۔ گھدا سے اساں آپ ݙاند۔ جی۔ 10 لکھ دا ݙاند ہے۔ ملک شہزاد، آصف شہزاد کھیتر سئیں، تساں اے ݙسیسو کہ اے تہاݙا ثقافتی جیڑھا رنگ آندا پئے، اے تہاݙا ݙاݙیں بابیں کولوں یا تہاکوں صرف شوق تھئے؟ اے سئیں منڈھ قدیم توں آندا پئے۔ ساݙے بزرگ ہن ملک محمد بخش کھیتر صاحب، ملک غلام حسین کھیتر مرحوم صاحب۔ اے انہیں کولوں شوق آندا پئے تے انہیں دی وجہ کولوں ساݙا اے ناں بڑھے، اساں مشہور تھئے ہیں، اڄݨ تک ویندے پئے ہیں۔ اچھا ملک صاحب، تساں اے ݙسیسو کہ اے جیڑھے تساں چکر ولیندے وے ݙاند دے، انہاں دے کیا ہوندے؟ کوئی چکر ہوندن مکے ہوئے بھئی کتنا چکر ولݨن، یا ایندا کوئی ٹائم ہوندے بھئی کتنے سیکنڈاں دے وچ، ایندا کیا حساب کتاب ہوندے؟ پہلو تاں ݙاند 12 پھیرے ولدے ہن 36 سیکنڈ اچ، 40 سیکنڈ اچ۔ جی۔ بس ہݨ رواج ایہو جیہاں آ ڳئے، بس ݙو پھیرے ولیندن، کوئی پنج ولیندن، کوئی چار ولیندن، پچھے پکڑ گھندن، ہر کہیں دا اپݨا روح۔ اچھا، ایندے چ پتہ کیویں لڳدے؟ میں تاں ہک ݙو وساکھ میرے کوں ݙٹھن، میرے کوں تاں نہیں پتہ لڳدا بھئی اے کون جت ڳئے، کون ہار ڳئے، ایندے کیا ایندا ایہو ہوندے؟ بھئی جان، جیڑھا ٻاہر والا ݙاند ہوندے، اوندا رسا ہووݨا چاہیدا ہے، منہ متھا ہووݨا چاہیدا ہے۔ جیڑھا ݙاند اچا بھڄدے، پھیرے ولدے، اوندی تعریف کرن لوگ، بھئی اے اچھا بھڄ ڳئے۔ اچھا، تساں اپݨے ایں پاکستان دے ایندے چ کافی سارے پاکستان لیول تے تہاݙا ناں ہے، تہاݙا ایں ثقافت وساکھی دے حوالے نال، تے کیڑھے کیڑھے شہریں اچ، کیڑھے کیڑھے ضلعیں اچ، کیہ تک تساں ݙاند بھڄائن؟ اے بھائی جان، علی پور تک بھڄینے، وسندے آلی، رلاں آلی تھی ڳئی، خان گڑھ تھی ڳیا، مظفر گڑھ، ضلع لیہ تھی ڳیا، کوٹ سلطان، حسان پور، باقی اپݨے وسیب تے ݙاند بھڄینے ہیں۔ اچھا، کݙاں اے وی تھیا کہ تساں اتنا ہک دور لیہ بکھر ݙاند گھن کے ڳیو، تاں او ݙاند نہ بھڄے تے تہاکوں پڳ نہ ملے، تاں ول تہاݙے کیا تاثرات ہوندے ہوسن؟ پچھے تاں یار، جلے ݙاند نہ بھڄن، پچھے تاں چس نہیں آندی، گھر دو ولݨ روح نہیں آندا۔ کوئی اتنا محنت جو کرینے انہاں دی، ساݙا او عزت نہ بڑھاون پیڑ اچ، پچھے روح تاں نہیں آندا ساکوں۔ انہاں کوں کھیر شیر پلینے ہیں۔ اچھا سوہݨا، انہیں کھویندے کے شے وے؟ اے ٹوکے تے پلدن یا تساں کوئی وی، بعض اوقات دوست آہدن، ہک دوست ݙسی پیا پچھلے ݙینہہ بھئی اساں انہیں کوں بدام کھوینے ہیں، مربے کھوینے ہیں، پتہ نہیں کیا کیا شے ݙسی پئے ہن۔ جی جی، او سچ آہدے پئے ہن بھائی، اساں ݙاندیں کوں بدام کھوینے ہیں، شنگری کھوینے ہیں، گڑ ہوندے، جیندے وچ کھیر پلینے ہیں، سیب ہوندن، انڈے ہوندن، گری ہوندی ہے، ایندے وچ ترے چیزاں ہوندن بھائی جان، اساں جیڑھا انہاں کھوینے ہیں۔ ایندا مقصد ہے تے تساں اپݨے کولوں زیادہ خرچہ ݙاندیں تے کریندے وے؟ جی ہاں، جی ہاں، اپݨے کولوں، کیونکہ عزت ساݙی انہاں ݙاندیں نال ہے۔ اچھا، ایں فیلڈ دے وچ، ایں وقت، ایں سٹیج تے، موجودہ ٹائم which تہاݙے کیڑھے کیڑھے گروپ دے یا کیڑھے کیڑھے تہاݙے سنگتی ہن ایں حوالے نال جیڑھے تہاݙے نال ہن، یا جنہیں دے ناں آلے ݙاند ہن اپݨے تل وطنی دے، ذرا تھوڑے انہیں دے ناں گھنسو۔ جی، ساݙے نال ملک خورشید احمد دریک صاحب ہے، ٻیا ساݙے نال ملک غلام فرید کیتر صاحب، ٻئے ساݙے شاہ جمال دے دوست ہن، ملک اقبال مکوال ہوݨی، ملک نذیر احمد کھوکھر صاحب ہے، ایویں ݙو ترے دوست ٻئے وی ہن، ملک راشد سہو ہے، ٻیا حاجی جاڑ صاحب ہوݨی ہن۔ ٻئے وی دراصل دوست ہن جیڑھے ساݙے نال ساتھ ݙیندن۔ اچھا ملک صاحب، تہاݙے نال ہک ٻیا ݙاند دا وی میں ناں سݨیا ہے، اپݨا پیر فدا حسین شاہ سئیں ہوݨی دا۔ جی جی، او ٻہوں اچھا ݙاند ہے، چنڳا ݙاند ہے، ٻہوں درکدے ݙاند او، چنڳے پھیرے ول ویندے، چنڳا تماشا ݙکھیندے او ݙاند۔ ݙاند ہے، چنڳا ݙاند ہے، لیکن ساݙے گروپ دا نہیں او ݙاند، او ساݙے کولوں علیحدہ بھڄدے۔ اچھا، تہاݙے گروپ دا کیڑھا، یعنی کہ جیڑھا اچھا توں وݙا ݙاند ہووے، جیڑھا پہلے، یعنی کہ؟ ساݙے گروپ دے ݙو ݙاند اچھے ہن، صدر ݙاند ہن، ضلع مظفر گڑھ دی پہچاݨ ہن، ملک خورشید احمد دریک دا ݙاند ہے، کشک آلا۔ جی۔ اوندے بعد ملک غلام قاسم کیتر دا ݙاند ہے، ٻہوں مشہور ݙاند ہے او۔ اچھا ملک صاحب، تہاݙے ہک ملک فرید کیتر دا کوئی جھنگوچی ݙاند ہوندا ہئی، بڑے اوندے تذکرے ہن، بڑا اوندا ناں ہئی، ول میرے خیال تساں ویچ چھوڑیا، اوندا کیا ہوئے؟ ݙاند ہا ساݙے کولوں سئیں، اساں ککڑ اٹے چوں گھدا، شوق دا گھدا سے، بھڄیندے رہ ڳئے ہیں، ساݙا اوں ناں پیدا کیتے، مشہور کیتے ساکوں۔ لیکن ایویں تھوڑے جیہے اختلاف ہن، پارٹی دا مسئلہ ہا، ایں وجہ کولوں ݙاند کوں ویچا ہاسے۔ ہݨ اوں ݙاند کوں ولا واپس گھن آئے ہیں۔ ساݙا روح نہ رڄدا کہیں ٻئے ݙاند دے اتے۔ ساکوں اوہو پسند ہے، اساں اوہو گھدے، لیکن جݙݨ دا گھدے میں میݙی تک کہیں دے اتے نہیں پوندی۔ میݙا سینئر ݙاند ہے، ٻہوں اچھا ݙاند ہے۔ اچھا، ایں وقت جیڑھا ہے تہاݙے کول وݙا ݙاند ہے، اوہو جیڑھا تساں ویچا ہے، اوہو واپسی گھن آئے وے؟ جی جی، اوہو واپسی گھن آئے ݙاند۔ اچھا، اے وی تاں ملک صاحب، سݨیا کہ باقی وی تہاݙی قوم دے ہن، کہتر صاحبان، انہیں دے وی تاں ݙاند ہن پئے میرے خیال۔ جی جی سائیں، انہیں دے ݙاند وی ہن، لیکن او ساݙی پارٹی کول علیحدہ ہن۔ سائیں، اے ڳالھ مہاڑ کریندے پئے ہاسے سئیں ملک آصف شہزاد کہتر سئیں ہن نال، جیڑھے ساݙے ثقافتی رنگ دے اتے، وساخی دے اتے ڳالھ کریندے پئے ہن تے اپݨیاں سوہݨیاں سوہݨیاں ڳالھیں جناب تساں تہاݙے تک پہنچیندے پئے ہن۔ جی آصف شہزاد سئیں، ٻہوں مہربانی، تہاݙا محبتاں، تہاݙا پیار، تہاݙا خلوص کہ تساں ساکوں ٹائم ݙتا۔ نہ نہ زاہد صاحب، میݙا دل آہدا پئے بھئی میں ہک شعر تہاکوں سݨواواں۔ بسم اللہ سئیں، اے تاں سونے تے سہاڳا ہے۔ بسم اللہ جناب۔ جی، انڳلیں تے نچویندن اپݨے۔ واہ واہ۔ دردیں نال مریندن اپݨے۔ واہ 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 واہ۔ غیر تاں کہیں تیل سٹیندے، تیلی ٻال کے لیندن اپݨے۔ کیا بات۔ تے نچویندن اپݨے، ہائے ہائے۔ دردیں نال مریندن اپݨے۔ واہ۔ غیر تاں آ کے تیل سٹیندے، تیلی ٻال کے لیندن اپݨے۔ واہ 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 واہ، کیا بات ہے۔ جی دوستو، پیارے دوستو، اے ہن سئیں آصف شہزاد کہتر سئیں ہوݨی تے اپݨے میزبان عبدالرزاق زاہد کوں ݙیسو اجازتاں۔ زندگی رہی تاں ول کہیں ثقافتی پروگرام دے نال ولا۔